والعاقبة للمتقين وعلى آله الطيبين وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فسقت وجهاها قالت إني عجوز عقيم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی الصلاة والسلام عليك يا رسول الله محترم حاضرین ناصر علی نے اپنے گھر وچ محفل پاک سجائی ہے اللہ تعالی ناصر علی نو برکت نصیب فرمائے میرے تو پہلے حضرت علامہ مولانا نذیر احمد صاحب بیان فرما رہے سن اللہ تعالی انہاں نو اس دا اجر نصیب فرمائے اور اس دے جزائے خیر نال نوازے کہ حضور دے دین دا جو آدمی بھی کم کرے اللہ اس نو برکت عطا اور اے ساڈا ساتھی جن نے اس محفل دا اور تبلیغ دا انتظام کیتا ہے چند گھڑیاں میں بھی بیان کراں گا میری حاضری بھی ہو جائے تے اللہ اے ساڈا ساتھی بھی کرے تے راضی ہو جائے تے اللہ بھی راضی ہو جائے ساتھیو رضیدو اللہ ارشاد فرما دینے انما یرید اللہ لیدھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کہ جو حضور دے اہل بیت نے اللہ نے انہاں نو پاک کر دیتا ہے اہل سنت و جماعت دائے دعوی کہ رسول اللہ دی ازواج مطاہرات یعنی حضور دیاں بیویاں او وی اہل بیت میں شامل ہیں اور اگر بیوی نہ ہوے تے گھر تے بندے ہی نہیں
گھر بندے ہی بیوی دی وجہ تو جویں ہر گھر بیوی دی وجہ تو میں بیوی ہے تو گھر ہے رنڈیاں دے بھی کدی گھر بنے بولو کدی کواریاں رنڈیاں دے گھر بنے اہل بیت بندی تاں ہیں جے پہنا شادی ہوندی ہے شادی عورت نال ہوندی ہے بیوی ہوندی اوتھے دیاں پتر پیدا ہوندے تے اہل بیت شروع ہوندے مثلا سیدہ فاطمہ تو زہرا وہ اہل بیت وچ نے تو اگر سیدہ فاطمہ اہل بیت وچ موجود نے تو کیا فاطمہ پاک دی امی اہل بیت نہیں حضرت خدیجہ الکبریٰ جنہاں دی بی بی فاطمہ پاک دھی نے کیا وہ امی جان اہل بیت نہیں جنہاں نال حضور دا پہلا نکاح ہویا حضور نال جنہاں دا نکاح ہو گیا وہ ساریاں بیویاں پاک دی انہاں دی مقام اور مرتبے تے اہل سنت حرف اٹھا ہی نہیں سکتے جنہاں دے نکاح حضور نال ہو او بندہ اللہ تے دے رسول نو کیویں پسند آ سکدا ہے جڑا رسول اللہ دی بیویاں نہیں معاف کردا انہاں دا گلا کردا ہے دیندا میں محب مولا علی دا بھائی تو کیسا محب مولا علی دا جڑا حضور دی ازواج مطہرات دا احترام نہیں کر سکدا سنو اے پیارے عزیز اور یاد فرماؤ اللہ دا قرآن پڑھ عزیزان محترم میرے اللہ فرما دے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات طیبات للطیبین والطیبون للطیبات جڈا مرد پاک ہوئے اللہ اوڈی پاک بیوی عطا کردا ہے اللہ دا قرآن وچ قانون آ گیا ہے رب دی بڑائی ہوئی اس کائنات وچ سب تو زیادہ پاک میرا نبی ہے جڑیاں بیویاں اللہ نبی نو دتیاں نے او کائنات دیاں پاک بیویاں نے بھائی میری جان سمجھ آئی کہ نہ آئی جو قرآن سنت دا شعور رکھدا ہے اس بندے نال میری گل ہے باقی نال نہیں جڑا بندہ علم والا ہے کچھ اپنے دماغ نو آدر رکھدا ہے ان پیار دوبارہ سن دوبارہ سن ہر مرد جڑا شادی کردا ہے او دی بیوی کوئی پسند کردا ہے کدی ماں پسند کردی ہے کدی باپ پسند کردا ہے اج کل آپ پسند کردے ایویں کہ نہیں اج کل آپ پہ پسند کر لے دن ویسے اگلے پرانے دور وچ ماں پیو پسند کردا تے او نبھا چھڑ دیا ہے چنگیا ہے حضور دی جدو شادی ہوئی ہے نہ آپ دے والد حیات نے نہ آپ دی امی جان زندہ نے سونے آیا آپ واسطے بیوی کے پسند فرمائیے حضور فرما دے نے میرے واسطے میری بیوی اللہ آپ پسند فرمائیے جاگ دے ہو کہ ستے ہو باجی سنے آجے ذرا اس آج تو 1500 سال پہلے دے دور ہے جس لئے تصویر دا کوئی بندیاں شعوری نہ
بخاری وچ حدیث ہے حضور دی پہلی بیوی فوت ہو گئی میرے نبی پاک سرکار دی بارگاہ وچ میرے اللہ نے جبریل نو بھیجے آئے جنت چو سفید ریشم دا کپڑا تے کر کے تھپ کے جبریل لے آئے نے عرض کیتی سونیا اے کپڑا کھولو ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀ ਤਸਵੀਰ ਬਣੀ ਹੋਈ ਏ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਇਹ ਬੀਵੀ ਪਸੰਦ ਫਰਮਾਈ ਏ ਜਦੋਂ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਤਸਵੀਰ ਖੋਲੀ ਕੰਪਿਊਟਰ ਦੇ ਕੋਲ ساتھیو پیارے عزیزو سنو اور یاد کرو اللہ کا قرآن فرماندا ہے بیوی آل بیت ہوتے ہیں میں آج پڑھنا آپ ظفر اقبال صحیح کر رہا مڑا میں تاں ہی شروع کر لو جانے والے توجہ فرماؤ حضرت ابراہیم علیہ السلام کی عمر 100 سال ہے انہوں نے بیوی کی عمر 90 سال ہے اجے پتر کوئی نہ اتنا کوئی بھی ہے نہ پتر سی انہاں کول تے نہ انہاں کول دی سی اولاد کوئی نہ اللہ دے نبی دعا منگی نے پتر دے نبیاں دی سنت رب کول پتر دی دعا مانگو بندہ کسی عمر اس کی میرا مالک چاہے تو اولاد عطا کر دے میرے کوئی عجوبہ نہیں ہے عزیز آنے مرے اللہ دے پاک نبی نے دعا منگی ربنا نبی دعا منگی حبلنا من ازواجنا ومن ذرياتنا قرة عين اے میرے ربا میری بیوی نو میری اولاد نو تھوڑی ٹھنڈک بنا مینو بیویاں وچ پتر عطا فرما اللہ دے نبیاں دی دعا مارے ربی من الصالحين
عزیزم آپ نے دعا مانگی، دعا مانگی تو عمر 100 سال ہے، 100 سال کا بندہ ہوے بوڑھا ہو جاتا ہے تو بیوی 90 سال دی ہے وہ بھی بوڑھی نہیں ہوندی، تو اس عمر ہی تے بندے دم کرانا نہ چھڈ دے، ہن کے دم کرانا 90 سال دے ہو گئے 100 سال دے ہو گئی دم کرانا ہے، لیکن اللہ دے نبی اس لیے دعا مانگی جے اللہ فرمائے دے سبحان اللہ جدو آپ دی بیوی نو پتہ چلیا بھی اللہ پتر دین دا وعدہ کر دیتا ہے، فرمایا تینوں پتر دیاں گا جی دا نام اسحاق ہوئے گا، پوترا دیاں گا جی دا نام یعقوب ہوئے گا، بیوی پاک نے سنیا حضرت ابراہیم دی بیوی فسکت وجہا قالت انی اجود اکیم، 90 سال دی عمر جدو بی بی پاک نو پتر دی بشارت ملی ہے، بی بی پاک نے ماتم نہیں کیتا، تعجب فرمایا ہے، تعجب فرمایا میری عمر نہیں ہوں میری کی میں پتر ہوئے گا، میں کیوں کہہ رہے ہیں تعجب فرمایا، اللہ دا قرآن فرما دے اتعجبین من امر اللہ رحمت اللہ بند پڑھ کے اپنا عقیدہ ثابت نہیں کرتے، قرآن پڑھ کے عقیدہ ثابت مٹھو سمجھ آئی ہے جی، مطلب شیروں کو عقیدہ ثابت ہوتا ہے، شیر پڑھو تو عقیدہ ثابت ہوتا نا، عقیدہ ثابت کرنی تو یا قرآن پڑھنی تو یا محمد کریم کا فرمان پڑھنا، اس وجہ نہیں اب جو ہے عقیدہ ثابت کرنا ہے تو ساڈے پیراں دے، لیکن نا پاجی تے تہاڈے پیراں دی گل نہیں، بس اللہ کی سبحان اللہ، بس اللہ دا رسول کی سبحان اللہ، توجہ ہے پیراں دی کیڑی گل کر رہے ہیں، بادشاہ تے کدی ایتھے لے جاندے نہیں، کدی ایتھے لین تو لے جاندے نہیں، بندی کیڑی ہے دنیا اپنی لینا ہے بادشاہ نوں، میں کئی بار چلی گل سنائی، میں اس ویلے درس پڑھتا تھا مدرسہ، ایک بندے میں نے آخیا وہ ساڈا پیرا ہونا ہے تھی گیا ہوا اپنے جی تقریب کرنی ہے، ٹھیک ہے میں آ گیا رمضان شریف کا مہینہ، میں ٹر گیا وہ جی کرما والے پیر کے لیگر کا ٹائم تھا، ایک بی بی آ کے فروٹ کٹ کٹ پلیٹ ہی دریا ہے تو پیر صاحب کے تناور فرمایا ختم شریف آخیا پڑھو تو استاری کا ٹائم ہوا، میں آخیا پیران ختم تھی پڑھو، نہیں پتا کوئی نہیں آتا ہونا، لیکن ختم پڑھو تو کرنا، انہوں نے کہا کسی پڑھ، میں کہا دعا مانگو نہ کوئی کسی کر، دعا مانگی روزہ افطار کی طرح نماز پڑھی، تو میں اس بندے نہ کہا کہ چنگا میں چاہتا ہوں، وہ سا کہا لکھی دے جاؤ بس سپیکر لے آتا ہے تقریر کرنے، میں آتا تقریر نہ کروائیں، وہ
سنی کا گیتا ہوئے گا تو قرآن بنیا یا حضور کی حدیث بنی جائے گی سجا کھبا نہیں مارے بی بی سارا جدو پتر کی بشارت ملی بی بی پاک نے ہاتھ اپنے چہرے تے ضرور مارے لیکن قرآن رہا تعجبین من امر اللہ اے سارا کیا تو اللہ کے امر پر تعجب کرتی ہے تو تو عورت ہے میں وہ اللہ ہوں جو پتھر سے اٹھتی پیدا فرما دیتا ہوں سارا تو کیا عورت ہے میں تو پتھر ہی پیدا کر دیتا ان اللہ فرمایا رحمت اللہ و برکاتہ علیکم و اہل البیت اے ابراہیم پیارے تیرے اور تیری آل بیت تے اللہ دی رحمت ہو اللہ فرمانے میں رحمت اللہ وبرکاتہ علیکم واہل بیت اس وقت تک اجے پتر تے دھی پیدا ہی کوئی نہیں ہوئے صرف بی بی اللہ علیہ بیت فرما رہے کیونکہ جب بیوی آ جائے تو اہل بیت ہو جائے بیوی گھر آ جائے تو اہل بیت شروع ہو جائے سمجھ آ گئی کہ جس دن بیوی گھر آنی اس دن وہ گھر کی نیو بنے رکھنے لگتی ہولی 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 اس تھان سے لے آتی ہے بندے بنے ہونا سمجھ آئی جب وہ آ جائے نیو تو ادو ہی رکھی جاتی ہے جب وہ بنے ہو جائے ادو آتی ہونا پڑی بھائی سمجھ آئی بیوی آل بیت ہوں دیئے اگر اما زہرا پاک آل بیت نے اور یقین آل بیت نے تو رسول اللہ دی تی آل بیت رسول اللہ دی بیوی فاطمہ پاک دی امی خدیجہ پاک دی آل بیت نے خدیجہ پاک خدیجہ بنت کبرا سیدہ زہرہ کی امی جان وہ اہل بیت کیونکہ زہرہ پاک کی امی نے حضور دی بیوی نہیں اگر حضور دی بیوی حضرت اما خدیجہ تل کبرا اہل بیت نے کیونکہ حضور دی بیوی نے تو پھر بننا پوے گا حضور دی ساری بیویاں آل بیت حضور دی ساری بیویاں آل بیت اگر آل بیت نہ ہوندی تے اللہ قرآن چیلان نہ فرما دے نبی و اولا بالمؤمنین
أنفسهم وأزواجهم أمهاتهم نبي ديا بيديا مؤمنة ديا موالك ديا عزيزان علی وقار رب دی کائنات حضور دیا بیبیاں دا رتبہ تے ویکھو بھائیں سپارے دی پہلی آیت اللہ فرماندے وا مئی اقنت من کل للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اللہ فرماندے نے ساری دنیا دی بیبیاں ایک نیکی کرن تے میں ایک لکھ لوں تیری نماز ایک پڑھن تے ایک لکھنی ہے لکھنی بھی ایک ہی چاہیے پڑھی جو ایک تیری کھڑی نہیں ایک کاج کرن تے ایک لکھاں گا ایک عمرہ کرن تے ایک لکھاں گا لیکن اے نبی دی بیوی نو تہا اجرہا مرتیں تساں ایک حج کیتی تے میں لکھنی ہے دو دے کیوں گے تسی نبی دی زندگی آپ نو سمجھ آئی کہ تسی نبی دیا بیویاں ہو تو تہاڈے نال پیار ہے تساں ایک حج کیتی میں دو لکھاں توجہ ہوگی کہ نہ ہوگی جنہاں نال رب دے پیار دا عالم ہے کہ اللہ قرآن دے بانی سے بارے دی پہلی آیت ہے چاہ کہ نبی دی بیویاں تساں ایک نیکی کیتی تے میں تم دو دے نہیں ہے بھائی صاحب رسول اللہ سرکار دی نسبت نو پہچانو جنہ بیبیاں دا نکاح حضور نال ہو گیا ہے انہاں نال اسی لڑ کیویں سکدے ہیں میرے اعلی حضرت علی مل برکت بولے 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 تو آپ فرما رہے ہیں اہل اسلام کیمرہ بھی لگ گیا
عثمان حيدر
رسول اللہ سرکار حضور سرکار آپ تو زیادہ کوئی بندہ ابو بکر کو جان کوئی علی پاک کو حضور تو زیادہ جان وہ جنہ دے مرید ہے انہوں تو زیادہ کون جان تے جدو رسول اللہ بیمار ہوئے نا آخری واری فوت ہوں تو وصال کو پڑھنا تو بلال پاک بوا کھڑکا کے اب کیتی سنیا نماز دا وقت ہے اپنسا نماز کا وقت پڑھائے گا تو فرمایا مرو ابا بکر فل یسلی بالناس جا وہ ابو بکر نوا کو میرے مسلح دخلو کہ میری امت امامت کروائے گا پھر میری سمجھ کیا گئی نہیں ہوگی بھی حضور دین اپنے مسلح دے پہ پہنے گا مجھے لپے جائے میں مریدان آتی ہیں بھئی یار وٹا پینا دا شور پڑے آیا اوہ نہیں نے بایا تو لیکن میں تمہیں بایا وزن کب کر جاؤں جن پینا باہ چھٹے ہیں نا اپنے مسلح اس آمان کی کوئی نہیں ویسنا پاکی میں دائی اس آمان نہیں جانا ہے میں کہ سبحان اللہ تو جو یہ بیان نہیں ایک گل حضور دی باری کیوں نہیں کرنا بچن رسول اللہ اپنے مسلح دے باہ چھڑے آسان اور کوئی نہ بیکھنا ابو بکر کی ویدہ آسان چپ کر کے من نہیں جانا ہے ساٹھی تکا لی مسئلہ سمجھ جائے گا اے پیارے دوستو اے پیارے عزیزو اس مسئلہ دے اتے اعتقاد رکھنا اہل سننا سنی ہون دی نشانی یہ ہے کہ سنی ہوے جڑا آکھے ہر صحابی نبی جنتی جڑیاں عورتاں حضور دا کلمہ پڑھیا تے حضور دی زیارت کیتی عورتاں بھی صحابیات نے او بھی جنتی
جنہ مردان حضور دی زیارت کی تھی تو کلمہ پڑھیا تے پکے رہے ہو بھی جنتی مسئلہ سو حضور نے حکم دیتا کہ اگو جنگ دے عورتاں نہ جان پڑھیا جنگا وچ عورتاں بھی جان گئی حضور نے حکم دیتا اگو عورتاں نہ جان جنگ عورتاں جان جدو یہ حکم دیتا سرکار نے بھی عورتیں جان کے نہ جان عورتیں کٹھیاں ہو گئی حضور کی بارگاہ میں چادر ہو انہوں نے کہا سنیا بندے جان زخمی ہوں اللہ دے راہ تے شہید ہوں یہ درجے تو ساڈے تو بندے اگا نہ لگ گئے کڈیاں کرمان گیا عورتیں آئیں جنہوں نے یہ فکر آ کوئی دین اچ درجے ساڈے تو اگا نہ نکل ہوں بیبیاں تے بندیاں نے فکر ہوتی ہے کوئی مکانہ ہی تو ساڈے تو اگا نہ نکل چلو وہ بھی ٹی وی یہ نکاح صحیح نہیں صحیح وہ بھی ٹی وی یہ چلو نکاح ہو گیا ہے وہ بھی ٹی وی بھائی ان دے تو ویندیاں ہیں بس سوٹ لینا ہے وہ مڑ گھر لینا ہے ہن باویں کٹا ویچ اس تو لیا ہے میں بھی وہ ہجا لینا ہے یہاں جو چنگا لے توجہ ہے بھائی روڑا پیا کے ساڈے گھر ٹی وی کوئی میرے گھر ٹی وی کوئی نہ موبائل اچھا میری بیوی کرم والی اس میں آنکھیں کدی نہیں تھی جی گھوڑی جی آنکھیں بھی تو میں انہوں نے بلی راند دیکھی کر ایڈی ایڈی اس بھی نہیں پیتی میں لے کے چڑا ان کا فائدہ کی جہاں سوٹ میں جا کے گھر دما والے نے تو بھی چنگا ہو رہی انہیں ویکھے جی کوئی جڑے لے جانے انہیں ویکھنے ہی ہونے تو انہیں آخنا بڑے سونے سبحان اللہ لایا ہوگا باہر جی بھائی جی یار انہیں ٹی وی تو انہیں آخنا منہ آؤ لینا یہ بھائی جی بیماری کی جڑ ہے ٹی وی ٹی وی چوبے دی جان بشاشی کی میں کرنی ٹی وی چوبے دی جان فلانے کی کوٹھی آج پہ فلانا فلانا وہ سارا اس کو ویک کے تو نقل مار کر بندے بھی بیبیاں بھی اتو کام خراب ہو گیا گھر میں تو ٹی وی کھڑ گیا ادھا خرچہ کھائیں پتہ نہیں جو سیدھا پرا سیدھا تبلیغ ہی کر گیا بھائی جی ایسا وہ دور میں تھے آئے جب پورے مدے پینڈ میں گمراں دے گھر ٹی وی آیا کسے گھر ٹی وی کوئی نہ تھے اس لبی بندے کی مدے ہی آئے ایک ایک سوٹ نال پانچ پانچ بیویاں دی شادیاں ہو جاندی ہیں یہ من کے اتارا پیندے آئے بوٹھی والا سوٹ رتا دے گیا ہے پینا ہوں جتنے کا بوٹھی کا سوٹ آتا ہے انہیں کوٹھا پہ جانا ہے بولو یہ جو میں گل یہ لے دے گئے ہوئے ان کے تو بچو ٹی وی یہ بیماری ہے سائی ہوئی یہ ٹی وی یہ نام کیتا ہے یہ نام ٹی وی ہونا چاہیے یقین کرو ہے ٹی وی ان تسی سدے ٹی وی ہو ٹی وی تو بھی ایک خطرناک شے اللہ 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 ہاں بھائی صاحب بھائی صاحب بیبیاں دور پرائیاں کرنا کیا میں بندیاں تو ساڑے تو اگا لگ جانا انہیں یاد کرنا ہے کہ اسی گھروں باہر نہیں جانا برے یاد کرنا ہے کہ اکیلا نہیں جانا میرے نبی پاک سرکار نے فرمایا اے عورتوں جیڑا مرد مرد جہاد جائے کفر نال لڑے زخمی ہوئے
خدا خون نکلے پسینہ نکلے مشقت کرے شہید ہوئے یا غالی ہوئے جتنا اجر اللہ او سو شاہد نو دےوے گا جڑی عورت پردہ دار ہو کے گھر بیٹھ جائے اللہ او نا اجر اس بی بی نو عطا فرمائے گا بی بی نو تے گھر بیٹھیاں پہ اللہ اجر دے دے ہن باہر تے داہ کر دا اے غیلان علی وقار میرے سجن میرے پیارے رسول اللہ سرکار دے دین وچ عورتاں دا گھر وچ رہنا کمال ہے مرداں دا مسجد وچ جانا کمال ہے سمجھ آ رہی ہے نہیں لیکن ساڈے کول الٹی چال ہو گئی اگر بیوی کھانا پکا رہی ہے تسی بچہ چک لو تو یہ رن مریدی نہیں ٹھیک ہے بیوی کوئی کام کرتا کر رہی ہے تسی ان جتنی تو آکھے اتنی نال ہیلپ کرا دیو تو یہ رن مریدی نہیں اگر کدی ان سردی لگی ہوئے تو تسی دوویں دے کپڑے خود دھو لو بیوی دے بھی اپنے یہ رن مریدی نہیں شریعت دے چلی جاگ رن مریدی کی جد عورت آکے میں کلیا شہر جانا تو تسی آکو رکشے پہ بہ جا میرے کپڑے بھی تو ہی لے آوے ان رن مری دیا کھیا جانا ہے جیڑی ہے وہ سمجھ دی موت جیڑی کوئی نہیں رن مری دی دبیا ہے غلطی سمجھ آئیے کہ نہیں خواتین نال احترام کرنا عورت کا عزت کرنا انہیں پروٹیکٹ کرنا حفاظت کرنا وہ نال محبت کرنا عورت پھول کی طرح ہونی اور کدی بھی مسلنا نہیں چاہیے انہوں نے محبت کرو وہ احترام کرو عورت احترام منگ دی انہیں احترام دیو عورت عزت دلائے کرو عزت دیو عورت ماں ہے بہن ہے دھی ہے جس روپ بھی ہے عورت لائے کے عزت اور لائے کے احترام مگر ہر دی چار دیواری چ لین عورت باہر بھی جانا چاہے تو جا سکتی مگر اکیلی نہ جائے اکیلی نہ جائے ڈاکٹر کو جانا ہے حکیم کو جانا ہے کوئی ضروری مسئلہ جانا ہے رشتے داروں کو جانا ہے تو عورت جا سکتی مگر اکیلی نہیں جا سکتی جدو بندہ اپنی کلی گل دینا ہے اور رن مری وہ بیت کر دیا آپ نے سمجھ آئی کہ نہ اس کی تکڑا آج بھی آپ کو ناراض ہونا ہے وہ بیٹھے ہو کر ہم منہ سے جا لے چلو مر چنگا ہوا ہے کیا چپ کر گئے وہ منہ کوئی نوکر دے اٹھے کی ہوا ہے عزیزاں نے محترم محترم یہ گل جڑی سمجھانی مقصود ہے رسول اللہ سرکار جدو سفر سے جاندے ہیں حضور دیا نو بیویاں سی کتنی ہر مرتبہ حضور پرچی پار دے جڑی بیوی دا نام نکلیا وہ حضور سفر تے نال لے کے نال نہیں جانا گناہ تے نہ ہویا ضرور باہر جانا گناہ ہوندا تے حضور کو لوگ کلا لے جا تو حضور لے جانے سارے کنا ایک بیوی حضور ہر سفر تے نال لے ممنوع نہیں ہے پر کلیا نہیں جانا ممنوع ہے مسئلہ سمجھ سا کیا کہنا ہے اے عزیزان یاد رکھو درویش کامل میاں صاحب فرما دے وال تم دی Yeah.
سیدہ فاطمہ زہرا پاک نے اور پردہ دار نے انہاں دے پردے دا عالم ہے انہاں دے پردے دا عالم ہے بی بی پاک زہرا دا گھر ہووے فرشتے بار کھلو گئی اجازت منگدے نے بغیر اجازت تو گھر داخل نہیں ہوندے بریلی شریف تو آواز آئیے بے اجازتی چرک کر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے تدبیر سے ظاہر ہے شاہ